بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کرݨے سب دوست احباب اللہ پاک دے فضل و کرم نال ٹھیک ہوسو، اساں وی الحمدللہ ٹھیک ہیں۔ اچھا دوستو، اڄ ساݙے کول ہک ایسا ننھا بچہ موجود ہے جیندی عمر تقریباً کوئی 13 سال ہے، تے اوندے کولوں نعت سݨدے پئے ہیں۔ ٻہوں ہی سریلی آواز ہے انہاں دی۔ میکوں نانا مونڈھیاں تے چیندا، سوہݨیا زلفاں مہاراں نپ ویندا۔ میکوں نانا مونڈھیاں تے چیندا، سوہݨیا زلفاں مہاراں نپ ویندا۔ نانا تسبیح کوں خوب ودھایا، نانا تسبیح کوں خوب ودھایا، وعدہ راز ازل دا نبھایا، وعدہ راز ازل دا نبھایا۔ اوندے رب سوہݨا ناز کریندا، سوہݨیا زلفاں مہاراں نپ ویندا۔ آکھے میں سوہݨا کربلا، آکھے میں سوہݨا کربلا، متاں سخت مصیبتاں دی جا، متاں سخت مصیبتاں دی جا، میکوں کوئی نہ آباد کریندا، سوہݨیا زلفاں مہاراں نپ ویندا۔ جݙاں شام جو تھئی تیاری ہے، جݙاں شام جو تھئی تیاری ہے، سر سجدے تے منزل جاری ہے، سر سجدے تے منزل جاری ہے۔ اوندے شکر قرآن کریندا، سوہݨیا زلفاں مہاراں نپ ویندا۔ سبحان اللہ، سبحان اللہ۔